ھۆرمەتلىك ۋەتەنداش، داۋامىنى سۆزلەيمىز بۈگۈنچە سىلەرگە. 2021-يىل 6-ئاينىڭ 18-كۈنى يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. نېمە دەيدۇ، مەسىلەن، مۇشۇ ئەھۋاللار يۈز بېرىۋاتقاندا تۇيۇقسىزلا ئوۋچاركا مەسەللىك يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تەھرىرى خۇ شىجۈن سەكرەپ ئورنىدىن تۇرۇپ، سەكرەپ چىقىپ خەۋەر يېزىپ، خەلقئارا ۋەزىيەتنىڭ يۈزلىنىشىنى جۇڭگودىن يىراقلاشتۇرماقچى بولدى. دېمەك، خەلقئارا جۇڭگوغا مەركەزلەشتى، جۇڭگو كومپارتىيەسىگە مەركەزلەشتى. بۇ يەردىن جۇڭگو پۇقرالىرى دېگەن پۇقرا بارغۇ، شوئار توۋلايدىغان، ئەمەلىي ئىش قىلالمايدىغان مۇشۇ پۇقرالارغا قانداق تەسىر قىلىشنى ئويلىغاندا، خۇ شىجۈن بۇ ۋەزىيەتنى باشقا تەرەپكە بۇرىماقچى بولدى، دېدى. ئۇ مۇنداق دېدى: سۆھبەتنىڭ ئۆزىلا ناھايىتى كۈچلۈك سىگنال قويۇپ بەردى. مەيلى ياۋروپادىكى، مەيلى جەنۋەدىكى رۇسىيە ئامېرىكا سۆھبىتىنىڭ ناھايىتى كۈچلۈك سىگنال قويۇپ بەرگەنلىكىنى ئېغىزغا ئالدى خۇ شىجۈن. ئىككى تەرەپ، يەنى ئامېرىكا، رۇسىيە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكا ۋە رۇسىيە مۇناسىۋەتلىرىنىڭ ئەڭ ئوسال مەزگىللىرىنى ئاخىرلاشتۇرماقچى بولدى. دېمەك، ئىتتىپاقلاشتى. بۇ ئىش جەنۋە سۆھبىتى رۇسىيە ئامېرىكىنىڭ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى بىر قېتىملىق مۇھىم سۆھبەت دېمەكچى بولدى خۇ شىجۈن. پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كۆرۈشۈشتىن بىر كۈن بۇرۇن، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن جۇڭگو كومپارتىيەسى ۋە رۇسىيە فېدېراتسىيەسى مۇناسىۋىتىنىڭ كۈنسايىن قويۇقلاشقانلىقىنى ئۇچۇرۇپ ماختاپ، رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئىتتىپاقلىقى گويا تاغقا ئوخشايدۇ، دوستلۇقى يىمىرىلمەيدۇ. ئىككى دۆلەت تەۋرىنىپ تۇرغان بۇ دۇنيادا مۇقىملىقنى ساقلاپ تۇرغان مۇقىم كۈچ بولۇپ قالدى، دېگەن ئىدى. بايانات جاۋ لىجيەن يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو رۇسىيە مۇناسىۋەتلىرى ئوتتىن قورقمايدىغان ئالتۇندەك تاۋلانغان، رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىنى بۇزۇشقا ئۇرۇنىدىغان ھەرقانداق غەرەزلەر چوقۇم ئەمەلگە ئاشمايدۇ. جۇڭگو مەسىلىسى مۇتەخەسسىسى جاڭ جادېن مۇنداق كۆرسەتتى. جاڭ جادېننى بىلىسىلەر، ۋەتەنداشلار. جاڭ جادېن مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىدىن بۇرۇن، جۇڭگو مەتبۇئاتلىرى قەدەمنى ماسلاشتۇرۇپ، چاقماق چېقىش شەكلىدە ئۇرۇش قوزغىدى. چاقماق چېقىش شەكلىدە ئۇرۇش قوزغىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن چاقماق چېقىش شەكلىدە ئۇرۇش باشلىدى. بۇ ئىشلار ھەرگىز كىشىنى چۆچۈتمەيدۇ. مەسىلەن، ئايا جو بايدېن دەپ باشقا بىر مىسرانى ئوقۇپ ساپتىم، كەچۈرۈڭلار جۇمۇ. جاڭ جادېن مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىدىن بۇرۇن، جۇڭگو مەتبۇئاتلىرى قەدەمنى ماسلاشتۇرۇپ، چاقماق چېقىش شەكلىدە ئۇرۇش قوزغىدى. بۇ ئىشلار ھەرگىز كىشىلەرنى چۆچۈتمەيدۇ. جاڭ جادېن مۇنداق ھېسابلىدى: جۇڭگو مەتبۇئاتلىرى قەدەمنى ماسلاشتۇرۇپ، تەشۋىقات پائالىيىتىگە ئاتلانغاندا، ئۇلارنىڭ نېمىدىن ئەنسىرەۋاتقانلىقىنى بىلىۋالغىلى بولىدۇ. سىلەر دىققەت قىلدىڭلار ياكى دىققەت قىلمىدىڭلار دەيلى. مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ سۆھبەت باشلانغۇچە بولغان ئارىلىقتا ھېچقانداق سەۋەبسىز بىر نېمىلەرنى دەپ، بىر كۈنى جۇڭگو ياشلىرى مۇنداق دېدى شىنجاڭ توغرىسىدا، بىر كۈنى پاختىكارلار ئۇنداق دېدى شىنجاڭ توغرىسىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدا. بىر نەچچە پارچە ماقالە ئېلان قىلدى دۇۋى تور بېتى. ھازىر ئۇنى بىز جاڭ جادېننىڭ سۆزى بىلەن سېلىشتۇرساق، جۇڭگونىڭ مۇشۇنداق ۋاقىتتا ئەنسىرەيدىغانلىقى ئۇنىڭ نېمىنى تەشۋىق قىلىشىدىن بەلگىلىنىدۇ. يەنى جۇڭگو نېمىنى تەشۋىق قىلسا، ئۇنىڭ قانداق ئەنسىرەۋاتقانلىقىنى شۇنىڭدىن بىلىۋالىمىز. ئەمدىلىكتە بۇنىڭ ئاخىرىغا يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. سۆھبەت ئاخىرلاشتى، جەنۋە ياۋروپا زىيارىتى ئاخىرلاشتى. ئەمدى ئاقساراي ھازىر تۈنۈگۈنكى خەۋەرلەردە مۇشۇ يىلنىڭ 10-ئايىدا ياكى 20 دۆلەت يىغىنىدا ئىتالىيەدە ئۆتكۈزۈلىدىغان ياكى باشقا بىر ئورۇندا دېگۈدەك، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ سۆھبىتى ۋە ياكى كۆرۈشۈشىنى ئورۇنلاشتۇرماقچى بولۇۋاتىدۇ، لېكىن مۇقىم ۋاقىت يوق. دېمەك، بۇ يەردە شۇنداق بىر تەسىرات كېلىدۇكى سىزگە، ياۋروپا بىر پىكىرگە كەلدى، رۇسىيە، ئامېرىكا بىر پىكىرگە كەلدى. ئەمدى كېلىڭ، رەئىس شى جىنپىڭ، ۋاشىنگتونغا كېلەمسىز ياكى ئىتالىيەگە بارامسىز؟ كېلىڭ، ئەمدى گەپنى ئوچۇق دەيمىز، ئوچۇق ئېيتىمىز. ياۋروپانىڭ پىكرى سۈپىتىدە، ئامېرىكىنىڭ پىكرى سۈپىتىدە ئوتتۇرىغا قويىمىز. سىز بۇنى ئاڭلايسىز دەمدۇ ياكى قانداق؟ تۇيۇقسىزلا ھازىر ئەمدى پۈتۈن ياۋروپانى ئاخىرلاشتۇرۇپ، مەركەزلىك ھالدا ھازىر رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشمەكچى بولغانلىقى ئاقساراينىڭ ياكى پىرېزىدېنت جو بايدېننىڭ بۇ ئورۇنلاشتۇرۇشىنى قانداق تەھلىل قىلىش كېرەك؟ ئارىلىقتا ئەنە بۇ توغرىدا خەۋەرلەر چىقىدۇ. شۇ ۋاقىتتا كۆرۈپ باقارمىز. لېكىن رامكىغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. مەن ئەمدى تولا خىيالپەرەسمۇ ئەمەس. مەن سىلەرگە سۆزلەۋاتقان لېكسىيەلىرىم پۈتۈنلەي مۇشۇ پاكىتلارنى ئەۋۋەل سىلەرنىڭ ئالدىڭلارغا تاشلاپ، ئۇنىڭ كەينىدىن ئۇنى تەھلىل قىلىۋاتىمىز سىلەر بىلەن بىللە، ۋەتەنداشلار. ئېسىڭىزدە بولسۇن، 6-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن لوندونغا چۈشتى. قىزغىن قارشى ئېلىندى. 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ئەنگلىيە، بىرىتانىيەنىڭ ۋەزىرى بورىس جونسون تۇيۇقسىزلا يەنە بىر نىزامنامە ياكى شەرتنامە دېگەندەك ئىمزالىدى. ئۇنىڭ ئىسمى نېمە دېيىلدى؟ غەربىي تىنچ ئوكيان نىزامنامىسى. بۇنىڭدىن 80 يىل بۇرۇن پىرېزىدېنت روزۋېلت بىلەن ۋەزىر چېرچىل ئوتتۇرىسىدا ئىمزالانغان. ئەمدى بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن بىلەن ۋەزىر بورىس جونسون ئوتتۇرىسىدا ئىمزالاندى. پىرېزىدېنت جو بايدېن لوندونغا بېرىشتىن ئەۋۋەل بۇ پەيت، مۇشۇ پەيتتە ياكى گېزىتلەردە چىقتىمۇ، مەن كۆرمىدىم. ئەمدى مەن خىتايچە مەتبۇئاتنى كۆرەلەيمەن، باشقىنى كۆرەلمەيمەن، ۋەتەنداش. لېكىن خىتايچە مەتبۇئاتلاردا مۇشۇنداق بىر نىزامنامە ئىمزالاندى دېگەن خەۋەرنى مەن كۆرمىدىم، كەچۈرۈڭلار. بۇ ئىمزالاندى، 80 يىلدىن كېيىن ئىمزالاندى. ئېسىڭىزدە بولسۇن، 80 يىل بۇرۇن ئىمزالانغان ئاشۇ نىزامنامىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى فرانكلىن روزۋېلت شەرتنامىنى ئىمزالاپ بولۇپ، چېرچىلغا، ئەنگلىيەنىڭ ۋەزىرى چېرچىلغا شۇنداق دېدى: «ھىندىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىسەن، مەن سىلەرگە بىر قېتىم دېدىم.» دېگەندە چېرچىل دېدى: «جانابلىرى، مەن بۇ يەرگە سىزلەرنىڭ ئالدىلىرىغا كىرىپ، بۈيۈك بىرىتانىيە ئىمپېرىيىسىنىڭ يىمىرىلىشىگە رىياسەتچىلىك قىلىمەن دەپ كەلمىدىم» دېدى. شۇ ۋاقىتتا روزۋېلت، پىرېزىدېنت روزۋېلت نېمە دېدى؟ «رىياسەتچىلىك قىلىسىز، مەن دېدىم، رىياسەتچىلىك قىلىسىز، ھىندىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىسىز» دېدى. تۈگىدىمۇ؟ ئەمدى ھازىر لوندوندا غەربىي تىنچ ئوكيان نىزامنامىسى ئىمزالاندى. ياۋروپا ئىتتىپاقى ئىتتىپاقلاشتۇرۇلدى. بىز بۇ توغرىدا ئايرىم توختىلىمىز تېخى. تۈگىدىغۇ بۇ ئىشلار. خۇلاسە قىلىمىز، ۋەتەنداش، سىلەر بىلەن بىللە پىكرىمىزنى بېرىپ باھالايمىز بۇ زىيارەتنى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتىنىڭ زىيارىتى، تاشقى سىياسىتىنى. دېمەك، غەربىي تىنچ ئوكيان شەرتنامىسى ئىمزالىنىپ بولدى ئەمدىلىكتە. قاراڭ، ھازىر دېدىك، 10-ئايدا رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدۇ. پىرېزىدېنت جو بايدېن شۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىس سېكرېتارىغا نېمە ئۇچۇر يەتكۈزىدۇ؟ قانداق تەلەپنى ئوتتۇرىغا قويدى خەلقئارا تەلەپ سۈپىتىدە ۋە يەنە قانداق بېسىم ئىشلىتىدۇ؟ بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. تارىختىكى فرانكلىن روزۋېلت، دېموكراتلار پارتىيىسىنىڭ داھىيسى، چېرچىلغا بۇيرۇق چۈشۈرگەندەك، پىرېزىدېنت جو بايدېننىڭ ھەم رەئىس شى جىنپىڭغا بۇيرۇق چۈشۈرۈشىنى سىز كۈتەمسىز؟ يوق. مەن كۈتىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. چۈنكى ئىشلار ھەممىسى ئاخىرلاشتى. ھەممىسى سۆزلىشىپ بولۇندى. بۇ قېتىم جەنۋەدە رۇسىيە بىلەن ئامېرىكىنىڭ مەخپىي سۆھبىتى 90 مىنۇت. بۇ 90 مىنۇت ئىچىدە نېمىلەر دېيىلدى؟ ئالدىمىزدا ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەندىشىم. مەن تۈنۈگۈن سىزگە يەكۈنلەپ بەردىم. كىرىش سۆز، ئاۋ ئاماتكا مەسىلىسى. ئاخىرىدىكى تەيۋەن مەسىلىسى، تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ مەسىلە، بۇ بىر دائىم سۆزلىنىپ كېلىۋاتقان بۆرە كەلدى مەسىلىسى. ئوتتۇرىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇيغۇرىستان مەسىلىسىگە دېگۈدەك ئىپادە بىلدۈردى دېدۇق، ۋەتەندىشىم. دىققەت قىلدىڭىزمۇ؟ بۈگۈن دەيمەن، ئەتە يەنە دېيىۋالىمەن، بۈگۈن دېمەي تۇراي دېگەنتىم بوپتۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇيغۇرىستان توغرىسىدىكى ئىپادىسىنى كۆردىڭىز. قالغىنىنى ئەتە سۆزلەيمىز جۇمۇ. خۇشۋاقىت بولۇڭ، ۋەتەنداش.